السلام علیکم دوستو، کیا حال ہیں؟ ٹھیک ہو؟ خیریت؟ اے سئیں ملک صفدر الیندے پئے ہیں، ݙیہدے پئے وے ساݙا ملک صفدر آفیشل یوٹیوب۔ مطلب اے ہے کہ اساں ہمرے آلی سائیڈ تے ٻیٹھے ہیں تے اے سائیڈ سݙیندی البرا آلی، اے روڈ کنے کراس کر کے تے اے روڈ کراس کر کے ہمریا شہر ہے، شہر ہے یا چھوٹی سوسائٹی ہے، ٹاؤن ہے، ہمریا پورٹ ہے، سوسائٹی ہے، اوندے وچ ہی اساں رہندے ہیں۔ جی دوستو، ہیں ویڈیو نال میں گھنساں اجازتاں تے دوبارہ والی ریکویسٹ کریندے پئے ہیں، جیڑھی وجہ کنے اساں ویڈیو بݨائے، اپݨے دوست واسطے بݨائے، ساݙے دوست کوں چینل کوں سبسکرائب کرائے تے ہیں ویڈیو نال گھنسوں اجازتاں۔ اللہ حافظ۔ السلام علیکم دوستو، ݙیہدے پئے ملک صفدر دی ویڈیو بݨدی پئی ہے، ملک صفدر آفیشل یوٹیوب چینل۔ ایکوں ݙیکھسو، سپورٹ کریسو، لائک سبسکرائب کریسو، تہاݙے دوستاں دی مدد نال ہی چینل چلسی۔ اے ساݙے بھائی ہن ملک رمضان، اے ݙیہدے پئے وے ساݙے دوست ٻیٹھن، پروں ملک نور محمد خان ٻیٹھن۔ ولا ایویں تہاکوں ساریاں دا تعارف کرویسوں، ݙیہدے آسو۔ اے دبئی ٻیٹھے ہیں ایں ٹائم۔ اے سارے ایویں سمجھو ٻیٹھن، اے ارباب ہن ہک قسم دے۔ اڄ ویزے لوا تے آئے ٻیٹھن۔ مزید تہاکوں انہاں دا تعارف کرویسوں، اے ولاگ اپلوڈ کریسوں، ݙیکھسو، ساکوں سپورٹ کریسو، تہاݙے تعاون دی ضرورت ہے۔ ایویں اچھا اچھا تہاکوں دبئی دیاں ویڈیو ݙکھیسوں، اچھی اچھی جگہ تے ویڈیو اپلوڈ کریسوں، ولاگ بݨا کے، ݙیکھسو۔ السلام علیکم دوستو، کیا حال ہیں؟ ٹھیک ہو؟ خیریت؟ اے سئیں ملک صفدر الیندے پئے ہیں، ݙیہدے پئے وے ساݙا ملک صفدر آفیشل یوٹیوب۔ ہاں۔ چیک کرو، یہ شیخ ہے یہاں کا، دبئی کا، یہ دیکھ، موبائل کیا نہیں ماریا۔ نور محمد، یہ دیکھیں اتے۔ ہاں، نور محمد بکدا پئے۔ ݙیڈھی ساݙا سوہݨا جیہا، ݙیڈھی مچھر آندے، بالکل کلیئر آندی پئی۔ سیمسنگ دا سیٹ ہے۔ نہیں، ول ذری۔ او سارے تیری ویڈیو بݨاؤں تاں۔ ہولے۔ اے سئیں ملک نعیم آفیشل چینل والا یوٹیوبر ہے وے۔ ہاں۔ ٻول بھائی ذری کچے کنا۔ ویڈیو ہی آ جاندی صاف ستھری، اساں آئے ٻیٹھے بݨویندے ہیں، ویڈیو صاف ستھری بݨدی۔ ہاں، ایندے نال ہی اجازت منگسوں، نویں ولاگ تہاݙے واسطے بݨیسوں، چینل کوں ݙیکھسو، تعاون کریسو۔ اوکے، اللہ حافظ۔